خبر شامل ڪيون پيا تنگواڻي کان عورت مارچ آگاهي مهم جي حوالي سان جوائنٽ ايڪشن ڪاميٽي سٿ پاران گل مارڪيٽ ۾ استاد خالد ملڪ جي ميزباني ۾ ڪوٺايل تقريب ۾ Insaan network chairperson madam Zubaida Kanwal Baloch ۽ Sindh سهائي سٿ chairperson madam doctor Ayesha Dharejo, joint action committee جي ڊاڪٽر علي اڪبر نائچ، وڪيل عبدالغني بجاراڻي، امداد کوسو، رابعه خالد ملڪ، عائشه اصغر ملڪ، سميرا نياز ملڪ، مريم صادق ملڪ، وڪيل اعجاز بزاراڻي، نياز کوسو، صالح کوسو، اختر سنڌيار، سبز علي باجڪاڻي، رحمدل لاشاري ۽ ٻين سياسي سماجي ڪارڪنن ۽ صحافين شرڪت ڪئي. تقريب ۾ شريڪ اڳواڻن ڳالهائيندي چيو ته اٺ مارچ ڪشمور ايٽ ڪنڌڪوٽ ۾ عورت مارچ بابت آگاهي مهم جو آغاز ڪيو ويندو. عورتن جي حقن ۽ ان مٿان ٿيندڙ ظلم خلاف هڪ آواز ٿينداسين. عورتن جي ڪاروڪاري ۾ قتل عام خلاف احتجاج رڪارڊ پڻ ڪرائينداسين. رپورٽ ڪري رهيو آهي مختيار علي بلوچ، بي نيوز تنگواڻي.